بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں تہاݙا اپݨا بھرا کلیم کارلو، تساں ٻلدے پئے میرا یوٹیوب چینل کلیم کارلو K2۔ اڄ اساں بالکل ریڈی تھی چکے ہیں، ویندے پئے ہیں چوک تے۔ اڄ جمشید خان یعنی کہ پی ٹی I دا جلسہ ہے۔ اڄ تہاکوں اوندا منظر وی ݙکھیندے ہیں اور اوندی ساری تیاریاں وی ݙکھیسوں، تے ساݙے نال ضرور رہسو۔ انشاءاللہ تہاکوں جیڑھی جیڑھی یعنی کہ پوائنٹ کریسوں، تہاکوں ݙکھیندے ویسوں۔ ہاں دوستو، اساں آئے کھڑے ہیں اوں جلسے کیتے پھل گھنݨ۔ اساں اے بھتریجا وی نال ہے، پھل گھنݨ آئے کھڑے ہیں۔ تے جوان او پھل پٹیندا ودے، تازے پھل۔ اساں آکھے ونڄوں تے گلاب دے تازے پھل گھنوں، تاکہ انہیں دے اتے، جمشید خان دے اتے سٹݨے پوسن۔ ایں وجہ کولوں اے تہاکوں پھلیں دا یعنی کہ سارا تہاکوں نظر آندے پوسن، پھل ہی پھل ہن انہیں دا، گلابیں دا۔ یعنی کہ انہیں تقریباً 3، 4 ایکڑ زمین رہی ہوئی ہے، جیڑھا گلاب دے پھل وکدن۔ اتھاؤں آیا ودا منڈ کے شہر دے، کہیں کوں وی ضرورت ہووے پھل گھن سڳدے۔ تے میں آکھیا چلو اپݨے دوستیں کوں وی ویڈیو ݙکھیندا ونڄاں۔ اے سئیں جمشید خان دا جلسہ ہئی تے اتھاں یعنی کہ پولیس دے ڈارے آ ڳئے ست اٹھ۔ تے ایں ٹائم چوک میرپور دے وچ ایویں مخلوق نہیں ماندی، بڑی مخلوق ہی مخلوق ہے۔ تہاکوں نظر آندی پئی ہوسی، دکانیں تے پورے چوک دے وچ مخلوق ہے۔ صرف ہݨ تے سارے وچ یعنی کہ موجود ہن۔ تے جمشید خان دا۔ حیران بھائی، کیا مسئلہ بݨے؟ مسئلہ بھائی جان اے ہے کہ پولیس وائلیشن کریندی پئی ہے، اتھاں حق آزادی نہیں پئی ݙیندی، لوگاں کوں تنگ کریندی پئی ہے۔ اوندے باوجود ساݙے چوک دی جیڑھی کارلو فیملی او ڈٹی کھڑی ہے، عوام ماشاءاللہ ڈٹی کھڑی ہے، پولیس والے منتشر کر کے اوندے باوجود جمشید ہستی ولا وی آندا پئے۔ پی ٹی I زندہ باد۔ پی ٹی I زندہ۔ جمشید ہستی دا جوشیلا بندہ ہی ہے۔ عمران خان دا، عمران خان دے حق وچ تقریر کرݨ کھڑے ملنگ۔ بالکل۔ بلکہ اساں غریبیں تے مزدوریں دی میز تے کرسی تے مہر لوائے۔ اے اڄے ݙوجھی دیہاڑ ہے، کوئی الیکشن نہیں ہوندا۔ اے ایویں کرن، صندوقڑا چا تے ڈال اچ بھڄ ونڄن۔ انہاں کوں جنگل رکھ ݙیون۔ میݙے بھائیو، جتھاں گیس پائپ لائن روک کے ڳئے، اتھائیں گیس رک ڳئی ہے، بجلیاں اتھائیں رک ڳئے۔ اے تہاݙی ترقی دے دشمن ہن، اے تہاݙا بساں روکݨا چاہندن۔ اگر بساں تساں چالو کرݨا چاہندے وے، گیس اڳتے ودھاوݨا چاہندے وے، بجلیاں لڑاوݨا چاہندے وے، ول مزدور دے پتر دا ساتھ ݙیوݨا پوسی۔ حالات کے خونی منظر سے۔ وہ مرد نہیں جو ڈر جائے حالات کے خونی منظر سے۔ جس دور میں جینا مشکل ہو، اس دور میں جینا لازم ہے۔ واہ، زندہ باد، زندہ باد۔ اڄ دی دیہاڑ واسطے فاروق روکھڑی صاحب لکھیا کہ جھوٹ کی دہلیز پر جھکنے سے بہتر موت تھی۔ ہاں۔ جھوٹ کی دہلیز پر جھکنے سے بہتر موت تھی۔ کربلا والوں کے مجھ کو اونچے سر اچھے لگے۔ پیار ہی کی گفتگو میں کٹ گیا سارا سفر۔ کتنے دے خلاف تساں نکلے کھڑے ہو۔ ایمان نال عمران خان پاکستان واسطے جیل اچ ہے۔ عمران خان 26 کروڑ عوام واسطے جیل اچ ہے۔ کیا اے ہتھ کڑیاں ݙرا سڳدن حسین؟ بالکل حسینی ہے۔ اگر ول حسینی ہے تاں اے خوف دے بت توڑ ݙیو، ایں ملک کوں بچاؤ، اپݨے نسلیں کوں بچاؤ، ایندے کاروباراں کوں بچاؤ، گھر کوں بچاؤ، ورنہ اے بلائیں آئے ودن، ملک کوں اڄاڑ ݙیسن، تہاݙے کاروبار کھا ویسن۔ اڄ دکانیں دی حالت خراب ہے، مہنگائی ہے، بے روزگاری ہے، قتل و غارت ہے، ہر طرح دے بجلی دے بل ݙیکھ گھنو، چیخ و پکار ہے، بھٹے بند کر کے مزدوریں کوں انہیں قتل کر کے رکھ ݙتے معاشی طور تے۔ ملک دا پہیہ جام کر ݙتے۔ اور جئیں ملک دی ڳالھ کیتی، او عمران خان کوں جیل ڈھک وی لاوے۔ کتنی لوک ڈھکیسو؟ آؤ ڈھکو ساکوں۔ لعنت ہے نواز شریف، اے بے غیرت نواز شریف تے اور زرداری ڈاکو دے لوکیں واسطے پروٹوکول ہے۔ انہیں دے اتے کوئی بین کائنی، او جلسے کرن، انہیں دے اتے عوام پیشاب بھی نہیں کریندی، کوئی انہیں دے جلسے نہیں کریندا۔ نعرہ حیدری! جمشید خان صاحب! زندہ باد! ساݙے پرامن جلسے، اساں پاکستانی ہیں، ہک نہیں گولا ترٹے، کوئی اے پولیس تاں بیچاری مجبور ہے، انہیں کوں توقع ملدے، نواز شریف کوں لسٹ ویندی ہے، جمشید دستی جلسے کریندے روکو۔ خدا دی قسم کر کے آہداں، پیپلز پارٹی، نواب افتخار، اے لوا ݙکھا، اڄ اے بساں چلدیاں پئن، 11 کروڑ روپیہ غریبیں کوں کرایہ بچدے، مزدوریں کوں بچدے۔ افتخار، قصبہ لنگڑیال، باسط بخاری ہک کھوتا ریڑھی فری چلاون، میں سیاست چھوڑ ݙیساں۔ اے آئے ودے ہک ہومی ٹومی، او نواب منصور خان دا سکا بھݨیجا ہے۔ او کہیں طریقے نال اوکوں ٹکٹ کیا ملے، او فراڈ کر کے آئے کہ صرف افتخار خان کوں جتواوݨ واسطے۔ اے نواب بہت بڑے منافق ہن۔ نواب منصور خان کوں میں کہ ہومی ٹومی، او منصور خان کوں گھن آ، جے وزیر مال بݨے عمران خان دے دور وچ، اور وزیر مال ارباں دی کرپشن کیتی ہے، او منصوری کوں گھن کے آ، منصوری بھڄ ڳئے، توں پی ٹی I دا ناں استعمال کریسیں، تیرے اتے لعنت بھیڄیسن آ کے عوام۔ جیڑھے مشکل وقت ہے نا، اپݨا عمران خان دے اتے اے نواب سارے بھڄ ڳئے ہن، اے چٹی دلال ہن، انہیں تھاݨے دی ظلم دی سیاست کیتی ہے۔ انشاءاللہ تعالیٰ میرے بھائی ہے، میری بیگم اتھاں الیکشن لڑدی پئی ہے، ہک ہک ݙو 11 ہے، اے میرا حلقہ 50,000 میرا ووٹ ہے، ایمان اللہ دا پیا، انشاءاللہ انہیں کوں 50,000 توں تے شکست ݙیندے پئے۔ ڳالھ کرے منافقیں دا ٹولہ ہے اور سارے گھر دے لوگ ہیں، ان دا کوئی پیچھے نہیں۔ زندہ باد، زندہ باد۔ اور اچھا، باقی 8 فروری کوں آسو، کوئی دھاندلی کائنی، نماز پڑھ کے آسو اور اللہ تے توکل رکھ کے آسو، انشاءاللہ ہر دروازے آ کے تہاݙا شکریہ ادا کریساں۔ تساں محبت کیتی ہے۔ خوف کیندا ہے؟ اللہ تے آکھو، خوف کیندا ہے؟ اللہ دا۔ خوف کیندا؟ اللہ دا۔ خوف کیندا؟ اللہ دا۔ اور مبارک ہووے جیکوں خوف اللہ دا ہے، او دنیا دے کہیں مخلوق کولوں، کہیں چور کولوں، کہیں کرپٹ کولوں نہیں ݙردا۔ انشاءاللہ نوجوانو، نماز پڑھی کرو، اخلاق اچھے رکھو، تہاݙے اساں نوکر ہیں، ڈپٹی ݙیسوں، اے جتنی بندے ڈھکݨا چاہندے، انشاءاللہ فتح 8 فروری کوں ساݙی ہے۔ انشاءاللہ۔ فتح انشاءاللہ 26 کروڑ عوام دی ہے، فتح مزدور دی ہے، فتح کسان دی ہے، فتح پاکستان دی ہے۔ انشاءاللہ۔ ہار ݙتا جڳ کوں۔